الک سید ولی شاه مینه دی چا سره کړی دا نور احساس نور احساس ترته وای چا سره دی مینه کړی دا الک لټه نا دی ولی جاری کور ورته شو ویری کو تنه خبر تو دی ګولا شی ته تلی دی ارے کہنا کیا چاہتے ہو نورا احساس الا کسید ولی شاہ اگر سورے سورے ستا سے لگی ازما عزت دے تا تا گورا و زما ساتلو تا گورا واہ کیا سین ہے الا کسید ولی شاہ چپاٹے دا چا خوک دے نورا احساس نورا احساس تو ڈیرا بدنام ہے جو آو زو بدنام ہے سونیا شاہ میڈم دا نون احساس ہوئی رزت پا پختو سا پوئی گا ما سونیا شاہ تو ہوایا چی دا با مونگ پا سا پوئیو دا ہے دا نور احساس دارا تو ہوایا سید ولی شاہ سنگ سڑے دے غنر پختون دے سید ولی شاہ تا پٹول جون کی سوگ ڈی تکڑی دی نورا احساس